سلام تعنا هبلي كما لهم كما يتقنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس 1 أنا اجزي أبيهري مسجن سلام كأني لخو كم زخماي كم زلخم بعل ملؤ تسفعي زي تصبيو زي تقمتو بزحات سوات مالتيو حجون دونيت ناقورو نتقول نخمل زقورو زلو بزحات لباماتن عبيت سباتن يرأ لخمو كبراتي هبلي اجزي أبيهر يخبركم مالتيو سلازي حدا 177 لإخنا إلكم نلهم actually زلأخكم سبات مالتيو ويكا بإيميل كونتاكت زغوركم مبريت قبر سلاسي هايلو كريديت ديو أتيو اللو مالتيو بقى أتيو حموشتش أتياتولا أبرها لي قبرك زي أبير ناتو كريئكمي لإخو اللي اللو مس مرة قصيو فوتو سلازل أخلي مالتيو درسي بخمزيئة برياجير لإخو اللي مالتيو نابايون لإخوان الله بصحني الله بتعمي اجزي أبير يخبر لي كبر حوي أبرها لي جرز جير مالتيو يقني لي بتعمي إيه زمسجن بتمساسالي بتوم أبزي زلهم تمالي زل أخكم من البحث زنجيو ويكا دونجيو خوني خلي ويزي تردأكم كوينو خوني خلي فلتكون إذن كلهم تلاقيهم زلوا لإخكمهم زلهم اندحر دا بعلو أوتوماتيكال زقرص مسيلكم تخوينو نو أي قرصنيو السيستم جوجل فورميو إتا actually أبوشت مساعتهم أكاونتي إزولو إتا أكاونت خا ناتي أكاونت اللو بشومي مالتي زن كساب أوتوماتير زخونا سيستم سرح بعلو زقرص بخمزي إزقبر زلوه سلازي إتو مسبالكم أفتنا لهم عند فيديوون أب ديسكريبشن كأمتو إيه أفتنا مجمريا لينكيهم كل جزي اخترقوا أفتنا ديسكريبشن مساعتهم أمنا مجمريا دولو اللينك ناي حجز لينك زبل دولو تأتو ناتي أكاونت لكم أو أبتي كتكفلوا غلهم زن شومريئهم تلقوا ليمو تزلقكم متأنكأ تصحفوه بإي تخوينو إي يورو تخوينو يورو كنديان دولار تخوينو كنديان دولار ناولكم اتمستمت أناقبركم تصحفوا لي أنا خا سرحي نسي مالتي سلازي actually ندولي زلنا قول كمل خلالو بتعمي أخريعهم ليهم مالتيو بإي تخا أخذ ببيه إسماعيل يعقوب شد قرم شوم فليز ولا شومي anyways بتعمي يتقرم إسماعيل يعقوب بتعمي دسبها لشومي شدن كمي ألخا إلا له بتعمي صبق ألخو يقني اللي يزحوي سلز حتت كان مالتيو نبي حدا زخبركا كبر شدن حونا أبيوت كات عنا بسرح خادمة عوتنا سالطوني من نيلكا بزخونا بزون كورات ولدنا حواتنا نبس صورات حقيزوم يلوم زي سبقوا النزربات زارو زلو بزح قمت ايتهبهم نسخادم ما ايتتصارف اب درجኦም ايتورد اب كبدت امي يلن صقوب كم زتباهله نزي ጨዋ ህዝብ ትግራይ ከመይ ጌርካ ካብ ጥሜትን ጽምእን ከመይ ጌር ህይወቱ ተድሕን ጥራይን ሕሰብ አጆኻ ቀጽሎ አድማሳዊ ኢኻ ኢልነሎ ማለት እዩ ክብረት ያበለይ ብጣዕሚ የቀኒለይ ለባማትን ክቡራትን አሕዋተይ ሕጅውን ሽደን ገብረ ዋህድ 1024 39 36 849 እንዳገበርኩም ላአኹለይ ኩሉ ግዜ እንድሕር ዳልኢኩም ለይ ኣብቲ ሊንክ ኣቲኹም እንድሕር ዳ መጽዩ ባዕሉ ቀጥታ ተልኢኩም ናብ ኣካውንተይ ትዝላኣኹም ናብ ኣካውንት ሕጂ ነግረኩም ዘለኹ ማለት እዩ ወይ ከዓ እዚ ትሪእዎ ዘለኹም ኣካውንት ኣብዚ ዘለኩም ብኢድ ጸጋም ዘሎ ማለት እዩ 1024 39 36 84 9 ጽሒፈዮ ዘለኹ ብምኽንያት እዩ كم غيركم تليخكمو اتس اوكي كمصني مالتي قطا مس مصه انا خاصمكم نابزي خطو اي بعلي نو تزي كوينو قطا بزينا نرئي انتلكم بتلينك تاعتيكم تمولؤمو تلؤخنا قدممو بتاكاونتو زلو زن تزلأخكم ممطنيكم بتفورم تلؤخون منتاي نغلصنت منتان كمچون بزبل ينبر نسو اوتوماتيكالي ايقرصكمني سلازي ابوتينا سلازي لاخنا تيلكم بزحات سبات زلأخكم لي زلخم شمكم زنبكو كلهم لإخنا زلهم وعلى حسابكم تشجوروا تمالتيو أي قرصنيو أوتوماتيك يكونن ندحر دا لإخكم جن تزلأخكم أنا أو تملؤ لينا في فورم مالتي نمنتاي ملأختكم شمكم كله سلازل اليوم مالتيو نبنا لهم عند فيديو خان غتسل Welcome to Shidden Reacts 1 أبنا لهم عند فيديو بتماساسالي كتحازن إيهم تزحزن كفال كاليو عدم حمدا إزيها
እባካችሁ ወገኖቼ ዓለም ሁሉ ይድረሰን እባካችሁ እየሞትን ነው። በተለያዩ ማህበራዊ ሚዲያዎች በህፃጽ ጊዜያዊ መጠለያ ጣቢያ የሚገኙ ዜጎቻችን የሰብአዊ ድጋፍ እንዳልደረሳቸው የሚገልጽ የተሳሳተና እትሐገዝ ዝበሃል ክሻብ ሕጂ 15 ኪሎ ህዝቢ መንግስት ዝህልዎ ድማ ህዝቢ ሃምዚሉ ገረብ ቆሪፅካ ኢሎም ምስተተሓዝዎ ቆልዓ ተመላሊስዎም ወታደራት ሃሪሞም ብጥይት ቀቲሎማ እቲ ብዕራይ ዝቐተልካሉስ ጠሚይ ዘሎ ኣምጣሉ ዝብላዕ እሞ ቃስ ሓገዝኩም ኣየድልና ንኤርትራውያን ኢድኩምን እግርኩምን ኣክቡ ኢልካ ከብቃሲ እዛ እንደዚኣ ኣይተሓግዘን ስኪላት ከሪኽ ነቋርፆ ንዓውሉ ኣብ ብዙ ሽግር ኣጋጢሞይ ካባይ ደሜርካ ኤርትራውያን ኣምሶሊት ነው ድድገሞ ዛሬ አስጠነቅቃቸዋለሁ አስፈራራቸዋለሁ እኒህ እናቶች ማለት ናቸው ከወልቃይት ተፈናቅለው ማለት ነው አሁን በመጥፎ ሁኔታ ላይ ውስጥ ነው የሚገኙት እንደምታዩት የትግራይ ህዝብ ማለት ይሄ ነው ወገኖቼ በመጥፎ ሁኔታ ውስጥ ነው የሚገኘው ምንም አይነት መብራት የለም እዚህ ምንም አይነት ህክምና የለም ምንም አይነት ነገር የለም ወንድሞቼ የምዕራብ ተፈናቅለው በተለያዩ መጠለያ የሚገኙ ህዝቦቻችን ይህ ክፉ ነው ያሳለፉት ያሉት ተመዛሕቲኦም ኣብቲ ከባቢሱ ኣብቲ ምዕቆቡ ንሱ ዘለው ብዕድመ ዝደፍኡ ኣካሎም ዝመንመነ ዝማሰነ ጎዮም ካናው ካሊ ቦታ ክኸዱ ዘይኽእሉ ካሊ እኳ ተቐሬስ ለሚኖም እውን ባዕሎም ክዕንግሉ ዘይኽእሉ ዓበይቲ እዩ ብዕድመ ዝደፍኡ መብዛሕቲኦም ደቆም ኣብ ቅድሞም ዝተረሸንዎም መብዛሕቲኦም ደቆም ንበረኻ ወፂኦም ዘይተመለሱ መብዛሕቲኦም ደቆም ናብ ራኽ ወርኪሕዎም ዓዲ ገዲፎም ሃፂሎም ዝጠፍኡ በይኖም ዝቐርዩ ዓበይቲ ወለዲ እዮም እቱም ናይ ማሕበራዊ ሚድያ ኣቱማ ቲክቶከራት ብሓቂ መንግስቲ ክትኮኑ ይግባእ ማለት ዝናይ ቀደም መንግስቲ ኣበይ ዓዲ ተፀጊማ ኣበይ ፅናዕት የድልያ እንታይ የድልዮም ክንደይ የድልዮም ክንደይ ኮታ የድሊ መንእዮ ዝጠመየ መንእዮ ሽማግለ መንእዮ ስርሒ ዘይበልዕ ኢሉ ዝረድእ ዝነበረ መንግስቲ የለን ሎሚ ስለዚ ዝናለሙ መንግስቲ መጀመርያ መቐመጫየ መጀመርያ ከፍ መበሊ ናይ ካደላድል ልበለ እዩ ይመስል ብዛዕባ ናይ ህዝቢ ቀዳምነት ዝህብ ኣይመስልን ስለዚ بسرونا أي مسألة طرح خوني يون بسرو قدامنا تاي بسرو يولي نوعلي نوعلي مجمرة قدامنا تسو حق خيرنا قردو تنفحنا حنا موت هذي من قستزهلو دم هذي همديلو تسقيمو هذي همدي تأمي يسقم يكرفح بتأميت تحاجز زبال بتعميه خبر خازبل عريهم ما يخم ካልኦት ከባብታት እውን እዮም ዘለዎ ማለት እዩ ተመሳሳሊ በቃ ኣብቲ ኩሉ ከባብታት ከምዚ ዓይነት ፀገምን ሽግርን እዩ ዘሎ ተጠቕላላ ፀገምን ሽግርን ኣነ ኣረዲኤ ኣይውድኦኒ ታይዳይና ክንገብር ንኽእል ከምቲ ሕጂ ትገብርዎ ዘለኹም ክቡራትን ፍትዋትን ኣሕዋት እዘዝ ዓቕምኹም ማለት እዩ ካብ ዓቕምኹም ንላዕሊ ኣነ ዝኾነ ነገር ኣይሓትትን ንስኻትኩም እውን ኣይትገብሩን ኦፍ ኮርስ ዋላ ተሓቲተኩም ኣብ ውሽጥኹም ፀገም እንተለውን ፀገም ፍትሑለይ ኣይብለኩምን ኦሬዲ ግን ንኽእሎ እቲ ንኽእሎ እዚኣ ክእለ በቃ ለኣኹለይ ማለት እዩ ስለዚ ተሊእኽኩም እቲ ናብቶም ካልኦት ኣካውንታት እውን ዘስየም ወላ ሓንቲ ፀገም የብሉ ለኣኹ ናብ ደስ ዝበለኩም ኢኹም ትልእኹ ማለት እዩ ግን ተሰምዑኒ ብኣቢልኩም ተሰሚዕኹም ለኣኹ ብኻሊእ ኣቢልኩም ተሰሚዕኹም ለኣኹ ዝሮ ዝሮ ኸይዱ ፍታሕ የምፅሎ ማለት እዩ ህይወት ፀንሕላ ድሕሪኡ ንሓስብ እቲ ሕጂ ዝውጋዕ ዘሎ እቲ ናይ መምራሕቲ ናይ ወንበርቲ ናይ መረፃት ናይ ገለ ግደፍዎ ንሱ ንዓና ወላ ሓንቲ ይምልከተና ብዙሓት ሰባት ኣለዉ ኣብ ሰዓት እዚ ብዙሕ ነገር ዘውግዑ ዘይተደለየ ነገር ከውግዑ ይኽእል እዮም ኣብዚ ሰዓት እዚ ዋላ ስምዒታውን ንክገብሩኻ ንዓኻውን እሞ ዘይተደለየ ዘረባ ተዛሪብካ ዘይኮነ ነገር ንክትገብር ከዛረቡ ዝፍቱኑ ሰባት ክህልኡ ከም ዝኽእሉ እንዳኣመንኩ ማለት ኣብ ቅድሚኹም እየ ዝዛረቦ ዘለኹ ግን ኣነ በቃ ክረጋጋዕ ከም ዘለኒ ክንሓስበሉ ከም ዘለና እቲ ጉዳይ እዚ መፍትሒ ንሰብ ሰብ እዩ ካሊእ ኣይፈትሐሉን ፀገሙ ولا 10 ጽልአዮ ብጥሜት ክመውት ግን ኣይትፈርድን ዝኾነ ይኹን ሰብ ስለዚ ፍተዎ ኣይትፍተዎ እዚ ሰብኣዊ ሕልና እንተለካ ግዴታኻ እዩ ግዴታኻ ኣበይ ዓለም ኣለኻ ማለት እዩ እንታይ ነይሩት ናይቲ ማለት ዝነበረ ኩነታት ኢልካ ትሓስብ ከለኻ ሽዑ ዝመጽእ ብዙሓት ሰባት ሎሚ ይልብሞ ኣለዉ እዮም ንረዳዳእ ከም ዘለና ርግፀኛ እየ ማለት እዩ ብጣዕሚ ሕጉስ እየ كشاب حجي 15 كيلو إيذوها كاو تدميرو مسترع نيشتي ترى نجر توسيخ 16
كيلو يخون 16 قلقرا كيلو زخوني زمت ترأيو زمت زلو نمطحن كابزي أيو شيتو كاتحن زخل نزول عن مقبار نمطحن مالتي جو كابزي يبيل زخيد كالي توسع ناس فيزا زخون كابزيني إن هاي لازول نازلو زوم سواد زيون كتقومي مو عصم كترفو مو نتعصمي أرئينا دنكن واقعنا مخنياتو نكن تأم غيرومنا نو تبقى أطرح ديات ميات نحزي تقرأي يكونن بقدام نتكتحتت زلوا زين تخوينو تخويناتنا ويك خد زلوا نما قليك خيج زلوا نتحدى حقيكم اخنا قبر دلنا أو شو أنا زلوا سيخونا واسمران زلوا نتسدق قاوز ألاقي نكاين مكت تفطرون كاين عقد تميت كاين وقد حزب السلام كي يركب ليباون كي يتحزو بعن وعن كي يتحدادر نفتع بسلام زي تخيد زقبر زلما مندي معلم كي من هايله زولوم زلو مالك من هايله نيتوركم زرقيحو ما بزو خوينا ناطقمنا سمنا اسرنا نلخم له يكون كلتا سومن يقبر تقولع خبز قتلوه تي عدقن مع سيتسي اوكي مع بالحوي اذا انا بكبابي قرنا خدو زبهلا بيرترا عد توليد زعابي خي حجاب زي قرنا خدو زبلك هذا عد كبابي 450 قبر زركبوا عديا ابتا عدي ازجو حدقا استاي كوين له قرنا خدو نوزبابي ابي بوتاي نوزبا لو عن سبا كبابي حمبرت زلو اوكي حجب زعاد انت قاطي مسلكا كلتا سوم نقبر او حدا قلعه كمزي انጨቱ ገረብ ቆሪጽ ካይሎም መስተታሓዝዎ ቆልዓ ተማላልስዎ ወታደራት ሃሪሞም ብጥይት ቀትሎም ተዓዲ ሁሉ ሓንሳብ ሕጭው ንምንታይ ብጥይት ተቀትልዎ ኢሉ ምስተሰ እታ ዓዲ ብሙሉ 450 ገበር ዝብለካ ዘሎ ነፍስ ወከፍ ካብ ገዛ ኣሲሮም ኣሎ 450 ብሙሉ ተዓዲ ተኸቢባ ታሲራ ብሙላ ተቃውሞ ክትገብር ኣይተቀረካ ይሁን ደብ ትግራይ ብጣዕሚ ፍሉይ እዩ ኣብዚ እውን ስማዕ ዘሎ ሓደ ቆልዓ እዩ ተቀቲሉ تقول عم استقتل خاء بزحات سبات ببهل ولدنا ونكم تماساسالي እዩ ወፂኦም ታዮም ኢሎም ንምንታይ ቀቲልኩሞ ታይ ገይሩ ታይ ጥፋቱ ይባሃል እዩ ኣብ ዓድና ይሕተት እዩ ሲልካ ቀቲልካ ከም ደስ ዝብለካ ወፂኻ ትኸይድ ገለ ይኮነን ሕጅነት ጉዳይ እዚ ብምንታይ እዮም ፈቲሖሞ ዝብልና ዘለው ብማእሰርቲ ማለት ነቶም ካልኦትኩም ኢሎም ዝሓተቱ ሰባት ናይ ምፍርራሕ ስራሕቲ ናይ ምእሳር ስራሕቲ ገለ ገይሮም ፀጥ ከብልዎም ሓደ ሰብ ከዓ ድምፂ ይኾኖም ኣሎ ቶም ቅድሚኡ ዝረኣኹሞም ዘረባታት ከዓ ማለት መንግስቲ ረሲዕና እንዲ ብዛዕት መንግስቲ እኳ አይነውግዕን ማለት ኣየናይ መንግስቲ ክብለኩም ከለኹስ ቶም መንግስታት እየ ብጠቕላላ ኣኸላይ መንግስቲ ትግራይ ረሲዖምና እዮም ሒና ኣብነት ኣብ ትግራይ ተኮይና ኤርትራ እንተኮንኩም ከምኡ ተመሳሳሊ መንግስቲ ኤርትራ ረሲዑኩም ምንም ኣነስ ቆይለ በቃ ከምዚ እዩ ዘሎ ይሓልየሎም እዩ إلى لو ما أنت تكابتركو أنت حسوس زي كون نجري تحقق حقي بقى تزارو خمس زلوا يوصي تغير السعكة سؤال كات تحس كات لها أبشر جري أم زور كزلوا تعدي خمس تكون لان تبهل نطلع دبلوماسي صريحو بردق يلو خيدو تايو سجمم تايم جيرم تايو يلو كنا قف نوعي خاطري بعلو يتسب سعر زلوا قلبات يو توم تهزبيز مرح زلوا جوكو توم زحقو زلوا تريهم لهم توم ناي تيك توك سبات قلقلي بقى توم بعلم تعيرهم نفط بوتها بصيحهم أو هليلهم كافتوس أزول لسب بمولو بقى خيرهم كم زين دو جبرنا كم زين تحقق قليلهم لمينهم قليو زيون حدا عبي ونا يدلي مالت حدا عبي تايم أقولكم يا مالتيو حبو يدلي بقى تبعاتي يدلي كم زي عين السرح نختسرح كان يدلي وزحت نجارات تحلف كم تغل فلتي سلذي يزيز جبر زولو بمنا أسيو كمان أسيك مالت أجهم بولنا تما بدغ زلوخم كونو تما وشت زلو كلنا مالتي وات ايفر زوقع زلو زي يوقع زلو كذا كراداد قالو نزي طميت مخانو طميت كا غزي خم زيهب فريدنا اندا فتحنا خنكر كم زلنا امبر كابزي تسفا خم زي يله انا اندا ترد انسخر زلو مالتي سب هو كبل كون نمسرو سب خطر لكم خروج سب زقاتيو كاب غرب سبسي ايكبر غرب قريصات فايروس يتغرم قتيلو تمام አዎ አስጠንቅቄያለሁ። በደንብ ነው ያስጠነቀቅኩት።
አስጠነቀቀ የሚለውን ብቻ ለምን እንደተጠቀሙ ባላቅም አስፈራርቻለሁ። በደንብ ነው ያስፈራሯቸው። እንድገመው ዛሬም አስጠነቅቃቸዋለሁ፣ አስፈራራቸዋለሁ። ምንም አውቶሪቲ የለኝም፣ ቃላት ብቻ ነው ያለኝ። የማሰር ምን አውቶሪቲ የለኝም። ማስጠነቅቃቸው ማስፈራራቸው ምክንያት ግን ስራቸውን እንዲሰሩ በህጉ መሰረት እንዲሰሩ በትግራይ ክልል የተፈናቃዮች የሰብአዊ ድጋፍን በተመለከተ ከአደጋ ስጋት አመራር ኮሚሽን የተሰጠ መግለጫ። በመግለጫውም መንግስት በጊዜያዊ መጠለያ ጣቢያ የሚገኙ ዜጎቻችን የቅድሚያ ትኩረት በማድረግ የምግብ ሰብአዊ ድጋፍ እያቀረበ እንደሚገኝ ገልጿል። ሆኖም በተለያዩ ማህበራዊ ሚዲያዎች በህጻጽ ጊዜያዊ መጠለያ ጣቢያ የሚገኙ ዜጎቻችን የሰብአዊ ድጋፍ እንዳልደረሳቸው የሚገልጽ የተሳሳተና የመጠለያ ጣቢያውን አጠቃላይ ሁኔታ የማይገልጽ ዘገባ ሆኖ መገኘቱን ነው ኮሚሽኑ ያስታወቀው። رأيوه اندات حقزو كم زصنحو منم صقم كم زيرخوم تعصمم وصي زلوس بقى سويلي وصي انت زهيري خو ما انت نابينا نخرل زبن انت بسرو انت انتلكا ايو تغزيزي بسرو مفتح خركون احنا كو بتعمينا تጨنقنا بونت انت رأيوه انت تعينا زريو زلو ነገር تعينا زريو زلو تعصمي زوص زلو تزموت زلو سب يحجز يزلو ولا حنت حصوت يو صقم يولو من زوم حزبي بقى انا حجزنا يمينا نيرنا نحنا تنحجزوم زلنا بقى نسو اخول زي كون يخلي غلغليلكا حلف مبال كنتالات ورقي كاب مدقسيوم يو زوص زلو نحسب بونت كنتال ورقي كاب مدقسيوم كافت بوتا يزوص زلو ግን ተሐሶት ረዩ ኦ ማይ ጋድ ብስሩ ዚ ስምዒታው ይዝገብር በእውነት አይ ዶንት ኖ እንታይ መخلكم ይሄ ፉሊኩ እስከ ንቀጽል ወልስኪ አይተና ብቡሬ ብባጅነ ባውጋሮ ብገለ ሰጠሚ ዘሎ ትገዙ ዛዕና ካሉስ ጠሚ ዘሎ ትብዕራይ ዝቀተል ካሉስ ጠሚ ዘሎ አምጣሉ ዝብላዕ وضد رديت أمطالو هو إساس من قستي كم زيت ميكون قال أتيلو يقولك ودعوا بي جون دانيال قال ماذا خلينا نتاع جنزب أكيد وما له بس قول دايزي تردي أمو قاس حقكم ما يدلنا نيرتراو يعني يدكم من نقولكم من أكو إلكا كبك أسي وشيز أنا تزبك حاجة سل زير اللي خويكم كم زبل زلهم تردي خاني وا سمع الله حتىكم كم أنت خوينو مالتيو حوخز قبورة قبل نسخة حتى له وانت قنعنا نور باش نغير ترويح خلي بدع تزارب صالون له وا اتورلو حسب رسومه اذا مرت عدلو زربات كزارب عليك نقدك كم زي لنا حدا سبيلك سو ولا 10 ولا 100 ولا ولهم زور ساعات قال مالتي كنا كتصبر زاربو قالو مالتي سو نمنتاينا نناسي كمتي قومتنا حسابنا ملكعنا استفالي اسنا حساب قالنا احد عين سبات كم زبايلن ما حد زبايلن كل سب طمو كزاربالو كل سب ناب حد مقد خيدالو خبالي قالني كم يجي رقم كيدخل حدا سب عين اي تحبسنا بعنا لنا يسلزبلكاس اذا دزي اي تحبس نسكيلات كاريخنا قارطو نعول ابوز شجر اغاتي موي ويسكو ابسو يجي نبر ابسو يجي شجر اغاتي مولاي فيديو جرام سرايتو ግን አይ ማለት ዘይግመት እኮ ይዝኸውን ዘሎ ቶም ቀዳሞት ድሓር ይኾኑ ዝብለ ባህላ እቲ ዘረባ ኣብዚ እዩ እንዳሰርሐ ዝኽር ዘሎ ቶም ቆልዑ ሎሚ እቶም ንእሽትለያት እዮም ንኡሳት እዮም ኣይፈልጡን እዮም ዝበሃሉ ንበሃል ሓቀ ነግረኩም ሓዊሰ እንዳሓሽና ነቲ ዝነበረ ሕማቕ ነገራት በመልኡ እንዳወደቐ ኸይድ ራዕራዕ ክብል እንድሕር ኮይኑ نحنا ندحشنا نركب كم زلنا ناتنا وصيت كسعر كم زلوني بقى تردي مالت نحنا سي انا كما يذبل كامن اسيل فيلمون لنا امنت انا نسون ترددينا انت فتحنايو بقى تنغرات اندا تفتح كم زخدنبر
እቶም ሓደ ዘለው እሞ ከዓ ናታቶም ዘረባ ከመይ ክስማዕ ከም ዝኽእል አይነ ከረዳእኩም አይከድ እቲ ቁም ነገር ተዛረብናዮ ዓመታት 3 ዓመታት ብሙሉ እኮ ቶሎ ይስማዕንኩም ዘይኮነ ዘረባ ብሓንቲ መዓልቲ እንታይ ዓይነት መልእኽቲ እዩ ዘሎ እወ ትክክል እዩ አሌክስ አይጠመዮን ገጹ ኮሚደረ መስሉ እዩ ዘሎ ከምዚ ከማይ ማለት ኣነውን እግዚአብሔር ይመስገን አይጠመየንን ስለዚ ጠመየኒ አይኮንኩ ዝጠመዮ ክርኢ ከለኹ ግን ጽባሕ ከም ዝጠመየኒ ክፈልጥ ክኽእለለን ዓለም ካቤና በይ ገጻ ኣብቲ ኩናት ግዜ ሓደ ነገር ክነግረኩም ዝኾነ ፍሉይ ታሪክ ከረድእኩም ማለት ይንግረ መንገዲ ዋላ ግዜ ሕፅረ ቢለ ገጠር ዝነብር ከባቢ ንሕና ኣነ ገጠር ዕባኤ ብደንብ ገይርኤ ከተማው እንዳሓር ከዓ ካብ ፍርቂ ህይወቴ ማለት እዩ ካብ 10 ዓመት ገለ ጀሚሩ እንዳሓር ዘሎ ኣብ ከተማ ሕጂ ተብ ከተማ ዝነበረ ሰብ ነቲ ካብ ገጠር ዝነበረ ሰብ ክመጽእ ከሎ በቃ እንዳረስዑ ይኸይድ ነይሩ ማለት ከምዚ ክዳኑ ኣደቃቅስኡ ዕዳጋ ዋላስ ቀደም መጽኡ ይሓድር ኣብ ከተማ ሰንበት ንግሆ ከዓ ገስጊሱ ይምለስ ነይሩ ብእግሩ ማለት እዩ ዕሪፉ ቡና ፈዲሕሉ ቡና ሰትዩ በል ከምዚ ነገር እዚኣ ከዓ ተማሊእኻ ነደይ ኪድ ገለ ተባሂሉ ማለት እዩ ድሓር ግን እዚ ነገር እዚ እንዳሃሰሰ ይኸይድ ሞ እንታይ ኮይኑ መሲልኩም በቃ ተብ ገጠር ዘሎ ከምዚ ዓሻ ምዃኑ ክዳኑ ዘይጽሩይ ስለ ዝኾነ እቲ ተኸይድንዎ ዝመጽእ ካብ ማሕረስ ገለ ውንብኡ ዝመጽእ ስለ ዝህሉ ገለ እዚ ኩሉ እንዳ በቃ እንዳተነዓቀ ተቀደም ሒዝዎ ዝመጽእ ነበረ ቀውዕ ሸዊት ሒዝዎ ዝመጽእ ካብ ከተማ ከዓ ቡና ዝለኣኽ ነበረ እንዳተረፈ ኮኔክሽን ህልም ኢሉ ይጸኒሕ ነይሩ ክነግረኩም ማለት እዩ 2013 ዓመተ ምህረት ግን ፍሉይ ታሪክ እዩ ተራእዩ እቲ ፍሉይ ታሪክ ታዩ ውግእ ምስ ጀመረ ኣብ ከተማ ኢኻ ጀሚሩ ትሕመቁ ማለት ስለዚ ከብዱ ዝጸረየ ይኹን አንታ ካብ ሃይላንድ ወጻኢ ማይ አይሰትንየ ዝብል ዝነበረ ይኹን ካብ ቦትልድ ወተር ማለት እዩ አይሰትንየ ዝብል ነበረ ይኹን ካብ ተሽከርካሪ ወጻኢ ኣነ ዘአግሬዚ አኺዳ ይትፈልጥንያ ብጫማ ገይረስ ብሱርናበይ ካብዛ ከተማ ሳይከድንየ ዝብል ከተማ ንወክ ጥራሕ ተኮይኑ ዘይወጽእ ዝነበረ ብሙሉኡ ናበይ ተሰዲዱ መሲልኩም ንገጠር ተሰዲዱ ሓቂ ዝነግረኩም ዘለኹ ኣብኡ ምስከደ ምስኪን እዩ ህዝቢ በቃ ክነግረኩም አይክእልን ዝነበሮ ብሙሉኡ ቆሎ እንዳቆለወ 40 30 60 ሰብ ይኻ ናብ ሓደ ገዛ ተኣቱ ታይት ከባቢ ዘሎ ካብ ገጠር ናብ ገጠር ዝተሰደደ ክነግረኩም አይክእልን ካብ ከተማ ይዝብለኩም ዘሎ ኣብኡ ኾይዱ ኣብቲ ገዛ እዩ በቃ መንጸፍ ማእሲ ገለገለ ዝበሃል ተቀደም ዝናዓቅ ዝነበረ ከተማ ማለት እዩ ትንዕቆ ኣብዚ ደቂሰ ክሓድር ዘይውዕላ ገለ ትብሎ ማለት እዩ ኸይድካ ኣበይ ክትረኽቦ ጫፍ ንጫፍ ንሕና ዝሓድርና ኣሎ ሓደ ለይቲ ይዝክሮ እየ ማለት ድሓር እዚ ነገር እዚ ሓደ ነገር እዩ ኣነ ኣብ ሕልናይ ዝነግረኒ ሎማ ዓንቲ ናይ ምቾት ዓለም ያልካ ተሓስባ ዘለኻ ሲላ እዛ ቅስንቲ ረሃዋ ዘለዋ መሬት ጽባሕ እንታይ እያ unexpectedly something might happen in the future we don't know who knows about the future only God እግዚአብሔር ጥራሕ ዝፈልጦ እምበር ንሕና ይንፈልጦን ዋላ ምቾት ተኮይኑን ግዝያዊ ንኽብለኩም ኢለ ሶ ሰብ ከም ሰብ ይሓስብ ዘሎ እምበር ከም ካልእ ነገር ክንሓስብ አይግባና ደም እንዳነብዐት ሎማ ዓንቲ ኣብ ላይፍ ኮይና እዊ ኣነ ርአየ ክሕግዝ ኢላ ተበገሰትሉ ገዛ ከይዶም ናካለት ተቀየራ ናብ ዳባት ማዓስከር ማለት እዩ ኣነ ተሓግዘ كمي مسلكي دابات معسكر قدم حجي نحنا خنحجز حسو تراهلنا لما عندنا تدارس لازم اكن هلخ امصولنت يبال زي كباي امريكا ايرتراوان امصولنا كمي مسلك ولا الله حفتي قدم حجينا بغزاك حجز كله حسوي تقول هاجر سب ابد ابات معسكر دحان سنت جلس ايدلنا كلهم زي دل سبات الله ما نعرفهم من احنا صلين صايب باي ذا واي اب زخونه اوان ኣነ ሓደ ኣምሪ ዘለኒ ኣብ ውሽጠይ ዝኾነ ዝሓስቦ ነገር ኣለኒ ሰብ ብምዃኑ ክሕገዝ ዘለዎ እዚ ማለት ሰብኣዊ ሓገዝ ማለት እዩ ፕላስ መንፈሳዊ ሓገዝ እዩ ምእንተ እከለ ኢሉ ሓበለይ ዝብለካ እንተልዩ እውን ከም ብተመሳሳሊ ሰብኣዊ ሓገዝ ሰብ ብምዃኑ ጥራሕ ሰብ ብምዃኑ ዝበፅሖ ጽባሕ ናይ ጽባሕ ጸገም ዘኪሩ ኣነ እውን ጽባሕ ከምኣያ ኢድ ሸናሒት ጸናሒት ያ ገሊሉ ዝሕግዝ ድማ ካልእ ፍሉይ እሱውን ተመሳሳሊ ኾም ሓገዝ ግን ሕግዝ ከለና እዚኦም ኣብዚኦም ዝርከቡ እዚኦም ከምዚ ዝበሉ እዮም ቶም ሰብኣይ ገለ ከምቲ ዝበሉ እዩ ዘነደ እዚአን ሕጂ መን ይሓጊዝዎን ክንደአን ተሓጊዘን ገለገለ ዝፈልጡ የለዋ ናብ ኣፍ ሞትን ዘለዋ ዝብላዕ ናብ ኣፈን ጥራሕ እየን ዝኾነ ነገር ይብላዕ እንተትብለን ስኢለን የንሰድኦ ማለት እዩ ተረዳዲእና ኣለና በዚ ጉዳይ እዚ ንረዳእ የኽቡራትን ፍትዋትን ኣሕዋት لكن تحم زليخن وا
ገንዘብ ዝዚ ዕጽምት ሬሳ ወጽያ ደተዘርጊ ሓሲሉ ልኾነ ሰብ ኣርደይ ልሓገዘ ለየ ኹረ ያነ ዋ ንምንዳኽ ፖለቲካ ትሽክቶ ሕጂ ኣሊክሲ ኣብዛ ቁፅር ሰዓት ልኾነ ሰብ ክፀርፍ የውሊ ገበን ይወፅዩ ኣድዩ ቅንዕ ሓግዝ ተፈናቐልቲ ኩሎ ከሎ ካብዚ ኮፍ ኢሉ ይፈልጥ ድዩ ኣነ ክሕዞ ከም ነቐዝ ኣብ ሓቂ ዝረግፅ ሜት ክግበር ኣሊክሲ ኣብዛ ሕዚ ሰዓት ኣደ ዕፅምቲ ወፅያ ተደርብያስ ናይ ፖለቲካ ንምንታይ ትሕግዙና ንኤርትራውያን ንብል ተኾይኑ ናይ ትግራዋይ ፅልእ ኣለዎ ማለት እዩ 4 ነጥቢ ኣብዚ ኤርትራዊ ትማሊ ንዓይ لنبرن قصلي ينطفي لي بسنك إرترا نمنتاي حزب إرترا مسكين مخانة رئيني بوليتيكال أنا شوي جنايب 4 دقائق دحر صعبو حالواتنان دحننتنان بإግዚአብሔር عادقناس بقل صبنا إلنا እግዚአብሔር ክብር ምስጋናና አይኹን ግን ክንቅን ገይርና ጣም የጨንቀን ነይሩ ወላዲት አምላክ ምስቶም ንዛረብ ነይርና አቱም ሰባት ሓደ ጊዜ ልብና ይገሸል ሁልናስ በላዕና ነውርድልና ልብ ክንብለሉ ልብ አድርጋችሁ ተመልከቱ ልብ ገይርኩም ተመልከቱ ዝበሎም ናሐዋርያት ልብ ክንብለሉ ዝግበና ናይ መን ቅልጽም ገይርና ናይ መን ሃለዋት መንም ጽና ናውዚ ሕራይ ውዚት ንሕና ንከላኸሉ ከመ ገይርና ጭምር ካህናት ዝቃለ ዝይላዮ ጭምር ካህናት نغانات كن وزن وليس ألو يتكلو جبيرة وإمتني وزن وليس ألو ذكرنا بزين السو ولا حنتقوا زخونا يلن ولا حنتقوا متحافيكم زبل أنا يكونكم بزي أملاخ ولا حنتقوا إزبل مالت نسخاتكم مسي من كوينكم يخوم سماي يغيح اللو صباح خزان نبي يتبو حند تصقركم ذات عرا زخونت نبت ألام نبت عرا كوام غيارا يكالوكم من تباهيلنا كورس human being ወድ ሰብ ሊሚት አለው ግዱብ መሆኑ ፍሉጥ እዩ ንኣብነት ንመራመር ክንፈልጥ ኣለና እዚ ማለት ከዓ ፈጣሪ ዝሃበና ዲቫይስ እዩ ክንሪእሉ እንታይ ይባሃል ኣሎ ግን ከዓ ካብኡ ወፃእ እንድሕር ዳኺድ ክትብል ጀሚርካ ከቢድ መሆኑ ማለት ዘይምለስ ሕቶታት ከም ዘሎ ኣነ ሕጂ ንቻት ጂፒቲ እንዳሓተትኮ ቀኒ ዝሓለፈ እዋን ህይወት ቢግ ባንግ ብዝበሃል ቲዮሪ ተፈጢራ ጽቡቕ ቅድሚኡ ኸመን ነይሩ ግዜ ንባዕሉ ሽዑ ተፈጢሩ ኢልኒ ግዜ ንባዕሉ ቢግ ባንግ ታይም ተፈጢሩ ስለዚ ቅድሚኡ ግዜ ኣይነበረን ናቲንግ ማለት እዩ እዚ ከዓ ብኳንተም መካኒክስ ዝበሃል ኮንሴፕት ሓድሽ ፓርቲክል ካብ ዝኾነ ነገር ክወፅእ ስለ ዝኽእል ማለት ካብ ቫኪዩም ፓርቲክላት ኢሚት ክግበሩ ስለ ዝተራእዩ ፍሮም ናቲንግ እዩ መፅኡ ዝብል እግዚአብሔር ፈጣሪ ዘብሉ እንተኾይኑ እምሃብ ማለት ሹልካስ ካብ አልቦ ዝኾነ ነገር ሓደ ነገር ክፍጠር እንድሕር ዳ ኮይኑ ክርከብ ክኽእል ኣለዎ ኢቭን ቶም ፓርቲክል ኢሚት ዝገብር ዘሎ ቫኪዩም መን ይሰርሕዎ ኢለ ኣነ ማለት እዩ ቫኪዩምስ መን ሰርሑ ዳሕራይ እንታይ ኢልኒ ሽዑ ኤግዚስተንሻሊዝም ገለመለ ዝበሃል ናይ ቲዮሪታት ገለ እንዳራእኹ ነይረ ማለት እዩ ምምርማር ከቢድ ኣምላኽ ندك سبات كامزي أن لعلت راح تحاسبوا كمزي حسبوا بقى دس ولكم يلاقي تواهبنا نعمل بزعات مريت بزعات سماء بزعات بلانت وزته كن مرامرلو كنت كملو خنري خنصنحلو كتموت كلها كن بدحر هيوتك بدحر موتك وازلا نجر تايم خوانا حساب حجي مالتي كدنتن حبئت المستيريا سلازي كاملاخ نحنا وصاي كاب وصا نغبر ولا حنت نجر يلن سينا نغبر امدوز بحال نجر لوزي حقاوي سمدو أمونغو حزبنا حزب ركب منهم شقر يقولي سمدو زبهال كن حقاوي يكون ناي كوينات سقات زفتري نحزب التقاي بزخون يغم من قد يستغم يكون حقاوي سلازي يكون قالاي كلنا هنفلت ذلنا شعبية كواقعنا خلطة لا ما هيجي يسترها ذلنا حراي نسخوا واقعنا يلو يحسب نابنت باخاتكم وغن زمصناي سلام صاوعيتك تايز مس اتي يحجزول انت بحال انتو لستا خوينا زي زم سبات زياتو مو حزبنا ايو تخوم زيلو طمي زموت زلو نعوينا نحنا زغلي عمت تقاليسنا نيرنا امو حجين احنا ولا تتغاغنا زي تبلو داب ابتنا يلوم ابتخوم زيبل اوان زي تزارو غرم كويل نغوت السئيله نا ان على حيله دفت قال مالتيو
كمزيلهم تقراميمهم بوزي حلفت بوزي زخونت متقعت بوزي يفصم له قال يبلن انا بقى سكحيله انت يبحال له بزعبه نيشت لي افت فيديوهات اندكوا اندا اتخم انتم سبات تزاروا انت حلنا انده هلو انت تخالي بتصحيو بقى سن امرو طرح بقى زيس يهلو كاو بدحريو هيوت انت قصيله نعيما انت قصيله يخم بقى زخونه ነገር كتنغروني كومزي جبر كومزي اي تجبر قال خبحال انتم ويتكم ويتي عارفو كوي بقى خيدو مالت كوي بقى تزازيمو كوي this is the end عرب بسمع كومزي بصروف فلي زبول سباتي انا زرق زلخو يدنق يزلخو لكم الله ቀጣና ግዜ ስመት ዓዛዘብ ይተባሂሉ አንቶ ብዙሕ ምስላታት እንዳመሰልኩ ነጊረኩም ኣለኹ ንዝተረድኦ ንጥበበኛ ሓንቲ ቃል ተኣኽሎ ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ክብረት ይሃበለይ ይቐንየለይ ንኹልኹም ዶኔት ትገብሩ ዘለኹ ብጣዕሚ ክብረት ይሃበለይ ይቐንየለይ ዝብለኩም ሕጂ እውን ደጋጊመ ናይ መወዳእታ ዝትሪእዎ ዘለኹ ማለት እዩ ሪሎድ ክገብሩ ኤት ሲስተም እሞ ብዙሓት ነገራት 177 1435 مودعتا بأكل بتخكل مالتيو دونيت زغور لي زرأخو مالت ناي كالوتكم جنا ديليد كوني خدي مالتيو payment proof جيروم زلاخو لي سبات جن كابزي اتوم مالتيو خنغركم ابل على زولو ابرها لي غبر زي ابر حوي كاب امريكا مالتيو مسدقها مس بيتسبكا مسدراخا صقم زبال بملؤ ايركب كحويناتي بتعمي قني لي كبرتي هابلي كمو ميس مبرهيت قبر سلاسي هايلو 5000 زلاكل لي نسخون مسدراخ مس بيتسبكي صقم زبال اير ايكي صلوت نايتهم تحجزيهم زلخ مالتيو تخستل اك حدغو بتماساسالو شدن سكونا شدن بعل يوم من صقم يول بعل زلخو زلخو ولا حنتي سلازي انا توم فيديوهات زياتهم بعلاتهم توم فيديوهات زياتهم مالتيو كنحجز كنتحاجز تخوينا شير غبرهم لايك داغبركم نسلو على ولا منم يبل ينزل لايك برو نت فيديو ناب كالو سبات ابصحبو مئنتان كبصح مالتيو ابت لينك فيديو لكم لوام قنا خونو لكم يمنا دحنا قنيتو كبراتن فتواتن سلام يرخبنا good light دحنا حضرت حواتي مانتو